السلام علیکم دوستو، میں آر جے مہوش تے تساں میرے چینل ݙیہدے پئے ہو میرے اپݨے ناں تے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے فکر سرائیکی دے سارے ڈرامے ہوندے ہن اور اوندے نال ہی اساں سیزن شروع کیتا ہویا ہے پہیلیاں دا، یعنی کہ ٻجھارتیں دا۔ اڄ ہوں سلسلے اچ اساں آئے کھڑے کوٹ مبارک شہر اچ۔ عاطف بھائی ہوریں دے مطلب اچھے دوست ہن تے انہیں ساݙی ٻہوں ہیلپ کیتی ہے۔ ناصر عباس بھٹی صاحب دے اساں ایں ٹائم گھر ہیں، انہیں ساکوں انوائٹ کیتے کوٹ مبارک شہر اچ۔ تے اساں انہیں دے ٻہوں زیادہ شکر گزار ہیں کہ انہیں ساݙی اتنی ہیلپ کیتی، انہیں ساکوں اپݨے شہر انوائٹ کیتا اور انہیں ٻہوں ساکوں ریسپیکٹ ݙتی ہے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے میݙے نال ہے چٻل اصغر ہینڈل، تے میݙے نال تہاکوں پتہ ہے تے میݙے نال میݙا فیکا بھرا ہے، ایندے نال ٻئی چٻل سواری ہے۔ تعریف کرݨ دا شکریہ، تعریف کرݨ دا شکریہ۔ جتنی تعریف کروں نا اتنی اصغر راضی نہیں تھیندا، ولے میݙی کی کراں تعریف؟ بندہ ونڄے تے کیݙے ونڄے، مفت ہے، اڄ کون تعریف کریندے؟ کیا اے ڳالھ ہے کر، ایں نہ کیتا کر۔ ہاں، ݙیکھ سہی، چھوڑ۔ جی دوستو، جیویں جیویں اساں اڳوں کلپ بݨیسوں، ڈرامے دی ہک شوٹنگ وی کرݨی ہے تے تساں سارے نال رہسو۔ جی جناب، ساݙی شوٹنگ تھی ڳئی ہے سٹارٹ۔ ایں ٹائم ساݙے فکر سرائیکی چینل واسطے جیڑھا پہیلیاں والا سیزن ہے، یعنی کہ ٻجھارتیں والے سیزن ہے، پہلی شوٹنگ تھیندی پئی ہوندی۔ ݙیکھ سڳدے وے تساں ساݙے نال شاہ صدر دے، او ساݙے نال ہن بھائی جنہاں دے گھر اچ اساں شوٹنگ کریندے پئے، نال ہی ساݙے کیمرہ مین ہن عاطف بھائی۔ تے ݙیکھ سڳدے وے شوٹنگ تھی ڳئی سٹارٹ۔ ایں ٹائم اصغر صاحب دی پہیلی شروع تھیندی پئی ہے، یعنی کہ ٻجھارت۔ ٻجھارت انہیں دی کیا ہوندی، ہتھ ڈھیر ہلدن تے زبان گھٹ ہلدی ہے۔ ݙیکھ سڳدے وے سارے انجوائے کریندے پئن اور میں وی اڄ دی ویڈیو کوں ٻہوں زیادہ انجوائے کیتے، میں ٻہوں انجوائے کیتے سے۔ ماشاءاللہ اتھوں دے کوٹ مبارک دے جیڑھے بھائی ہن جنہیں ساکوں انوائٹ کیتا ہئی، ماشاءاللہ ٻہوں اچھے ہن، اخلاق والے ہن اور انہیں ساݙی ٻہوں زیادہ عزت کیتی ہے۔ تے امید کرینی ہاں میرے تمام ݙیکھݨ والے وی میری ویڈیو کوں ادھورا نہ چھوڑ تے ویسو، لاسٹ تک ݙیکھسو، کیونکہ تہاݙے واسطے اڳوں وی مزیدار قسم دے کلپ ہن جناب۔ مویا پئیں اکڑیندا کیوں ہیں؟ ایندی والی کار۔ مویا پئیں اکڑیندا کیوں ہیں؟ او تاں ہر کوئی پتہ لڳ ویسی کون ہے۔ ہاں، نہ پتہ، اٹیک نہ کرو، مہربانی۔ اٹیک نہ کرو۔ میرے نال پتہ پچھلے دناں وچ باہر گیا۔ میں آپ آہدا پیاں۔ ایرڑے۔ کی آہدا پیا میں آپ؟ چپ، چپ، ٻجھارتاں یاد کرݨ۔ یار، کوئی ٹائم کائنی یار، ٹائم کائنی یار، تھوڑا بہت، تھوڑا ٹائم۔ تو میری تریجھی ٻجھارت اے ہے، ٹھیک ہے نا، مکھݨ ماکھی، چار بھرا، ݙو سکی کاٹھی۔ ٹھیک ہے نا، میری تریجھی ٻجھارت اے ہے، مکھݨ ماکھی، چار بھرا، ݙو سکی کاٹھی۔ اڄ ݙیہدے ہیں تہاݙا ذہن، اڄ ݙیہدے ہیں تساں کیا جواب ݙیسو، ایندا جواب کمنٹ تے لازمی ݙیسو۔ اڄ ݙیہدے ہیں تساں دوستیں دا، یعنی کہ ذہن کیجھا چلدا ہے۔ پکی ڳالھ ہے۔ ہاں جی۔ جی جناب، میݙی اڄ دی تریجھی تے آخری ٻجھارت اے ہے کہ ݙو بھراویں دا ہکو ہتھ۔ میں اپݨی ٻجھارت ولا رپیٹ کر چھوڑیساں کہ ݙو بھراویں دا ہکو ہتھ، او کیڑھی چیز ہے جیکوں آہدن ݙو بھراویں دا ہکو ہتھ؟ ٻجھارت دے ہی ہے۔ تساں کمنٹ باکس وچ میکوں ونڄ کے میݙی پہیلی دا جواب میݙے ناں نال ݙیوݨے، ٹھیک ہے نا؟ کہ اے آر جے مہوش دی پہیلی دا جواب ہے۔ ایویں تساں دوست پہیلی دا جواب ݙتا۔ واہ واہ۔ ولا میں دوبارہ رپیٹ کرنا پیا، ٹھیک ہے؟ توں ہیں اٹھ جیݙا، میں ہاں ڳٹھ جیݙا، تیں ہاسا کیتا، میں رو ݙتا۔ اڄ ݙیہدے ہیں تہاݙا اڄ امتحان ہے۔ جی جناب، اے ہئی جاوید کوڈو دی ٻجھارت، جیڑھی کہ اساں اپݨے فکر سرائیکی چینل تے اپلوڈ کرݨی ہے۔ تساں اتھائیں ونڄ کے ایکوں ویڈیو کوں ݙیکھسو اور اتھائیں ونڄ کے کمنٹ کریسو اڄ دے ٻجھارتیں دا۔ جی جناب، ڈرامے دی شوٹنگ تھی ڳئی سٹارٹ، تساں وی ݙیکھ سڳدے وے ایں ٹائم۔ تے اساں ٹاپک اڄ دا اے مطلب چوز کیتے، مطلب جیڑھا کہ اڄ دے حالات دے مطابق کہ ماء پیو اپݨی اولاد کوں جیویں کھلا چھوڑ ݙیندے یا اپݨے اولاد دی فکر چھوڑ ݙیندے، ٻال ٻاہر ویندن سکول اور مختلف جیڑھے وی کم گزران تے ویندن، اڄ کل ماء پیو انہاں دے اتے توجہ نہیں ݙیندا نا اتنا، جے اگر توجہ ݙیوے یا نہ ݙیوے، اوندے مطابق اساں بݨائے کہ ہک مطلب اگر اولاد کوں پیو یا ماء دی توجہ اتنی نہ ہووے تے ٻاہروں دے حالات جیڑھے اڄ کل دے بݨیے کھڑے نا، او انسان دے ٻالیں کوں خراب وی کر سڳدن۔ تے اگر ٻاہر دے کم گزرانے کوں ٹائم ݙیندے پئے وے تے ذرا گھر کوں وی ٹائم ݙیو اور ݙیکھو کہ گھر اچ کیا تھیندا پئے، ٻالیں دی پوزیشن کیا ہے، ٻالیں دی پڑھائی دی پوزیشن کیا ہے، یا ٻاہروں ٻال جتھاں اڑدے ٻاہندے پئن اتھوں دا ماحول کیا ہے، کیونکہ ماحول دا ٻہوں زیادہ اثر تھیندے اولاد تے، مطلب جیڑھے ساݙی اڄ دی اولاد ہے۔ چکنا پیندی بلا پیسے۔ سکول نہیں ویندا توں۔ کیا ہے؟ چکنا پیندے میرے اتے۔ تیں کنے وݙا بھرا ہے، توں تمیز کر، توں نہ بھڑدا پئی اتھاں۔ ہاں۔ اوں آکھے سویر سویر توں گھروں کوڑ مردے، بھیڑے کے کھڑے۔ توں چپ کر، میں تیکوں آہدا پیا ہاں۔ چل، چل۔ ہاں، میں نہ گھر میں پیا میں۔ چل، چل۔ ہاں، ہاں، ہٹو۔ ونڄ، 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 ونڄ۔ توں ہی کامیاب تھی ڳئیں، میں بس تے اٹھݨا رہ ڳیا تاں۔ اے تیری وجہ ہے سر، تیری وجہ، توں سر تے چڑھی لائی تھی میرے کو۔ تیری کیڑھی؟ ماڑا ہووے یار، ماڑا ہووے یار، گلہ نہیں کریندے۔ ٻئے گانے تے نہیں ویندے۔ کیویں سئیں؟ بالکل صحیح، بالکل صحیح۔ میرا فوٹو چھکݨ آیا کھڑے توں۔ نہ، میرا فوٹو نہ چھک توں۔ کیوں؟ میکوں شرم آندی ہے۔ توں کہ چھوئی رہے؟ یار، میرا فوٹو چھکݨ آیا۔ فوٹو کیوں چھکݨ آیا کھڑا میرا؟ تیݙے واسطے مونجھا تھیا ودے۔ میں P T M بݨے ساݙے کوں۔ MVP، MVP team بݨے۔ ویلے یار۔ چپ، سائلنٹ ہو جاؤ۔ ابا میرا فکر، ہاں، سارے ٹیک میں نہیں میرے چھوٹا چپ کام کے۔ کلیئر ہے؟ سگریٹ چا، چا۔ پوری کر۔ جی جناب، امید کرینی آں ساݙے اڄ دے ڈرامے دی شوٹنگ دے کلپ جیڑھے کہ میں تساں دوستیں نال، تمام ݙیکھݨ والے اپݨے ویورز نال شیئر کیتن، پسند کریسو۔ پسند آوݨ دی صورت وچ میرے چینل کوں سبسکرائب کرݨ، لائک کرݨ تے شیئر کرݨ نہیں بھلݨا، کیونکہ تہاݙے شیئر نال میرا ٻہوں فائدہ تھیسی تے تہاݙے پیسے کائنا لڳسن۔ جی دوستو، ایندے نال ہی میکوں ݙیسو اجازت تے اڳوں the last scene جیڑھا ساݙا چلدا پئے، ایکوں انجوائے کریسو۔ تے امید کرینی آں ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازت تے اپݨے دعائیں وچ، کمنٹ وچ تے لائک which دوستو میکوں ضرور یاد رکھݨے۔ اللہ نگہبان۔ یار، میری ڳالھ سݨ نا۔ ون، ٹو، تھری، گو۔ اولا اندر گو، ذرا اولا پیچھے تھی۔ ون، ذرا دیکھ رہے ہو، میرے وقت ہو، ون، ٹو، تھری۔